تصدیق دی دا هغه چې مخکې دینه دي چې مخکنی کتابونه تورات او انجیل دا غي د بارا تصدیق دی تصدیق کوونکې کتاب دی دارنګي بلنم د قرآن الحق رشتے کتاب رشتے وینا سورۃ رعد اول نمبر آیت کی قرآن کریم تا حق ویلے شوی دے الحق رشتے کتاب رشتنی کتاب رشتے وینا والا کتاب ناغا قرآن دی الف لام را تلک آیات الكتاب والذی انزل الیک من ربک الحق آغا سوچ را لگلے شوی تا طرف درفستانا الحق الحق دے رشتے وینا دا حق وینا دا شک پک نشتری دارنگی دا قرآن کریم بلنم دے مبارکن ڈک د برکتنا لکه سورۃ انبیاء 50 نمبرات وهذا کتاب انزلناه مبارک ڈک د برکتنا د الله کتاب دے چې قرآن کریم دی بلنم د قرآن کریم تنزیل لکه سورۃ شعراء 192 نمبرات وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينَ دارنگی بلنم دو قرآن کریم المبین بیانون کے کتاب حق لرا پڑھاگا کون کے کتاب ندا قرآن کریم دے سورۃ یوسف اول نمبر آیت حق بیان ان کے بڑا گا ان کے نو قرآن کریم دے الف لام را تلک آیات الکتاب المبین دارنگی بلنم دے دا قرآن کریم عربی فعربی جبا کی دے دویم نمبرات دا سورۃ یوسف انا انزلنا قرآنا عربیا یقینا من را لے گلے قرآن را بعربی جبا کی دا واضح مضمون والا بلنم دا قرآن دے احسن القصص خیست بیان بہترین بیان نحن نقص علیک احسن القصص ما اوحینا الیک دریم نمبرات دا سورۃ یوسف دارنگے بلنم دا قرآن کریم دے عبرت والا کتاب دسی کتاب جی انسان تخپل انجام ہم خارا کئی او د مقابل انجام ہم خارا کئی معلومین دا قرآن کریم دے چخپل انجام اور باندے معلوم کی او انجام د مقابل سورۃ یوسف یولسم نمبر آیت چی قرآن کریم ندا عبرت دے تالرہ ستا انجام خود ان کے ستا دا مقابل انجام خود ان کے لقد کانا فی قصصهم عبرت لأولی الالباب عبرت دے دارنگی بلنم دا قرآن کریم ذکرہ سورۃ انعام نہم نمبرات دے دارنگی بلنم دا قرآن کریم دے حکم دا پیسلو والا کتاب قرآن دنیا تراغلے دے بصفت دا حکم باندے چدا دا قانون کتاب دے دا اللہ دا کتاب با پیسلی کی گی نظام دا عالم با آغا پدے باندے چلی گی دا دے دا پارا اغلے دے دارنگی بلنم دے دا قرآن کریم بلاغ دا تبلیغ دا پارا یو نصاب دے سورۃ ابراہیم 250 مفصل حکمت والا کتاب دیر زید نمونے دی منگا بطوری نمونہ یو سو ذکر کرل